صح كفو ابو الاسلام. صاحبي، حبيب قلبي. اقول لك انا رايح اشرب ماي شوية واجي لك، تمام؟ تمام. ها صاحبي، وين؟ شلونك؟ زين، بس وين صاحبك هذا عفوا؟ راح يشرب ماي. ها عبودي، شلونك؟ اقول لك والله شفت انت تحكي ويا نفسك. سمعنا الناس، الناس يقولوا لابيس. اقول لك انا صرت شيخ. ولك اذا ما سودنتك. توكل العزيز. اقول لك هسه عبودي راح، بعد ما تفكر عبودي بعد راح. ما راح التفكير من عبودي لان احبه.